شەرقىي تۈركىستاندا سىستېمىلىق ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتقان خىتاي كوممۇنىستلىرى رايون خەلقىنىڭ مىللىي كىملىكى ۋە مەدەنىيەت مىراسلىرىنىمۇ يوقىتىشقا ئۇرۇنماقتا. خەۋەر قىلىنىشىچە، قەشقەر شەھەرلىك 6-ئوتتۇرا مەكتەپنىڭ نامى يېقىندا شاڭخەي پېداگوگىكا ئۇنىۋېرسىتېتى قارمىقىدىكى ئوتتۇرا مەكتەپكە ئۆزگەرتىلگەن. شۇنىڭ بىلەن بىرگە، خىتاي دائىرىلىرى يەنە شەرقىي تۈركىستاندىكى كوچا، مەھەللە ۋە مەكتەپ ناملىرىنى خىتايلاشتۇرماقتا. تۈرك ئوچەكلىرى ئاقساراي شۆبىسى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىنسانىيەتكە قارشى جىنايەت قىلمىشلىرىنى پاش قىلىش ئۈچۈن 15-ئاپرېل مىللىي ئىرادە مەيدانىدا رەسىم كۆرگەزمىسى ئۆتكۈزدى. كۆرگەزمىدە تۈركىيەدە تونۇلغان ئۇيغۇر ناخشىچى ئابدۇرېھىم ھېيتنىڭ ناخشىلىرى قويۇلدى. يەنە بىر تەرەپتىن، شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى زەيتۇنبۇرنۇنىڭ يېڭىدىن سايلانغان شەھەر باشلىقى ئۆمەر ئارسوينى ئىشخانىسىدا زىيارەت قىلىپ تەبرىكلىدى. تەيۋەن پىرېزىدېنتى سەي يىڭۋېن ئىگىلىك ھوقۇق تالاش-تارتىش قىلىۋاتقان خىتاينىڭ قورال كۈچى ئارقىلىق تەھدىت سېلىشقا ئۇرۇنۇۋاتقانلىقىنى ئەيىبلىدى. تەيۋەن مەركىزىي ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، پايتەخت تەيبېيدە ئۆتكۈزۈلگەن ھىندى تىنچ ئوكيان خەۋپسىزلىك مۇنبىرىدە سۆز قىلغان سەي يىڭۋېن خىتاي ئارمىيىسىگە تەۋە ئۇرۇش ئايروپىلانلىرى ۋە پاراخوتلارنىڭ تەيۋەن زېمىنى ھاۋا تەۋەلىكىدىكى پائالىيەتلىرىنىڭ كېڭىيىۋاتقانلىقى ۋە بۇ ئارقىلىق ھەربىي بېسىمنى كۈچەيتىۋاتقانلىقىنى بىلدۈردى. سەي يىڭۋېن خىتاينىڭ ئۇزۇن مۇساپىلىك بومباردىمانچى ئايروپىلاننىڭ تەيۋەن ھاۋا تەۋەلىكىدىن ئۇچۇشىغا قارىتا، «بۇ قىلمىشلار بىزنى قورقۇتالمايدۇ، پەقەت ئىرادىمىزنى تېخىمۇ كۈچەيتىدۇ» دېدى. F-35 تىپلىق ئامېرىكا ھاۋا ئارمىيىسىنىڭ ئۇرۇش ئايروپىلانلىرى تۇنجى قېتىم بىر ئوتتۇرا شەرق دۆلىتىگە ئورۇنلاشتۇرۇلدى. ئامېرىكا ئىتتىپاقداش ئارمىيەگە ياردەم بېرىش ئۈچۈن F-35 ئۇرۇش ئايروپىلانلىرىنى ئەرەب بىرلەشمە خەلىپىلىكىنىڭ ئەل زەرىفە ھاۋا ئارمىيە بازىسىغا ئورۇنلاشتۇردى. بۇ ئامېرىكىنىڭ ئوتتۇرا شەرققە تۇنجى قېتىم بۇ خىل ئۇرۇش ئايروپىلانىنى ئورۇنلاشتۇرۇشى بولۇپ قالدى. بۇندىن بۇرۇن ئامېرىكا پەقەت ئىسرائىلىيەدىلا F-35 ئايروپىلانىنى ئورۇنلاشتۇرغان ئىدى. فرانسىيە پىرېزىدېنتى ماكرون ئوت ئاپىتى سەۋەبلىك زور بۇزغۇنچىلىق ئۇچرىغان پارىژ بۈۋى مەريەم چېركاۋىنى 5 يىل ئىچىدە گۈزەل بىر شەكىلدە يېڭىدىن قۇرۇپ چىقىدىغانلىقىنى ئېلان قىلدى. شۇنىڭ بىلەن بىرگە، ئىئانە توپلاش پائالىيىتىدە بىر كۈن ئىچىدە 700 مىليون ياۋرو توپلاندى. پارىژ باش تەپتىشى ۋەقەنىڭ سەۋەبىنى تەكشۈرۈۋاتقانلىقىنى ۋە قەستەن ئوت قويۇش ئېھتىمالىنىڭ يوقلۇقىنى بىلدۈردى.